السلام علیکم مائی حیدر ولاگ، کیسے ہیں آپ؟ ٹھیک ہیں میرے بھائی؟ عامر بھائی، آپ سݨائیں۔ ہاں، السلام علیکم دوستو، کیا حال؟ امید کرینداں ٹھیک ہوسو سارے بھیݨیں بھرا۔ ہاں، بس اے امید کیتی رہندا کہ ٹھیک ہوسو۔ ویڈیو پوری ݙیکھݨی، اگر کلک کر چھوڑا تاں تساں، اساں ولاگ بݨیندے پئے اڄ تہاݙے واسطے سپیشل۔ سپیشل کیویں ہوندا ولاگ؟ اڄ ٻولی چینج نہیں تھوڑی جی، تھوڑی جی نہیں، ڈھیر ساری چینج ہوئی کھڑی ہے۔ ہک بندہ ساکوں کمنٹ نہیں کیتی پیا، 100 بندہ سانوں کمنٹ کیتی پیا کہ یار تساں ولاگ اس ٹاپک کوں چھوڑ ݙیو، ہک ٻیا ٹاپک اساں تہاکوں ݙسینے ہیں تے اس ٹاپک تے ویڈیو بݨاؤ، تے تساں ہݨ سانوں ݙسیسو اساں اس ٹاپک تے ویڈیو بݨاؤں یا نہ بݨاؤں۔ کیویں عامر؟ ہاں، ݙسو ول ضرور کمنٹاں وچ۔ کمنٹاں وچ ݙسیسو، کیونکہ او ٹاپک کیڑھا، میں ٹاپک تہاکوں ݙسینا، او آہدن، اچھا ہݨ میں ہک تہاکوں ٻئی ڳالھ ݙساں، ٹاپک بعد ہے ݙسینا۔ اے ہݨ عامر اتھے ٻیٹھا نا، او غریب جیڑھا نا ٹر نہیں سڳدا۔ تے میں نا او اوندے واسطے اتنا ہک مشکل ہے ولاگ بݨاوݨا نا، پتہ کیا ہے؟ میں تاں ہݨ چلو ونڄ کے تہاکوں کوئی ݙو ماحول اراں پراں، بھئی جیویں اے ہݨ میں ݙکھائیندا وداں، اور کیویں تہاکوں ݙکھاوے نا، اوندے کول ویل چیئر نہ کشا۔ تے او اے ماحول تھوڑا جیہا نا بڑی مشکل نال مطلب نہیں ݙکھا سڳدا۔ تے اس وجہ توں اوندے کیتے پریشانی بݨدی ہے۔ تے لوگ کمنٹ کریندے کھڑن بھئی اے ٹاپک تساں چھوڑ ݙیو، اوندے واسطے مشکل ہے، عامر واسطے ٻہوں سارا زیادہ مشکل ہے۔ تے تساں جیڑھا نا ٹاپک ٻیا چینج کرو، ٹاپک کیا رکھو، ہک شہر میں دیہات ولاگر ہے، اوندے کمنٹ آندے پن، میں سرچ کیتا تے ملین توں اتے اتے ویوز ہن۔ کل ݙو ݙینہہ پہلے انہاں ویڈیو چاڑھی ہے تے ملین توں اتے ویوز ہن انہاں دے۔ تے او آہدن تساں او ٹاپک جیڑھا نا کور کرو۔ تے اوندے واسطے نا میرا بھائی، اوندے واسطے چاہیدے نا ساکوں پرندے گھنݨے، او تے شیر رکھی پین، ساݙی اوقات ہے شیر رکھݨ دی؟ اوئے ساݙی اوقات کائے نہیں اللہ دے بندے شیر رکھݨ دی۔ اساں ٻلی نہیں سانبھ سڳدے، تساں شیر آہدے ہو۔ سدھی ڳالھ ݙسوں، اساں بھائی جان اتنے جوڳے حالی کوئی نہیں سے، کائے نہیں ساݙی ارننگ شروع، اتے ڈالر آندے پئے بھئی اساں شیر گھن گھنوں تے ہرنیاں گھن گھنوں تے پرندے بڑے مہنگے مہنگے گھن گھنوں۔ اللہ دا بندہ، اساں تاں حالی تتر ہی نہیں گھن سڳدے پئے۔ تے ساݙے کول بھائی جان اے ݙیکھو، اے کھوتیاں کھڑیاں ہن، اے چیزاں، ہک او کھڑی ہے ٹٻے تے چڑھی ہوئی، اے چیزاں ساݙے کول ہوندیاں ہن، اے ساݙے واسطے نا ضرورت دیاں ہن۔ اے بور چلا کھڑا، ڈڈ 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 تہاکوں سݨیندی پئی ہوسی۔ تے او جیڑھی ڈڈ ڈڈ لڳی پڑی ہے، او ماما لائی کھڑے پاݨی۔ او ݙیکھو سامݨے پاݨی لائی ودے، او ݙیکھو زوم کرینا تھوڑا جیہا، وت نظر آسی۔ تے او بور چلا کھڑا ہے، ایں پیٹر دی۔ او ݙیکھ، آؤ سائیں، ایݙے کھوتی آ ڳئی ہے ہک۔ کھوتی بھائی جان ساݙے سر ہے، کھوتی ساݙے سر ہے، جݙے اساں ولاگ بݨیسوں، جݙے کیمرہ کریسوں، ہک نہ ہک کھوتی لازمی اݙے آ ویسی، یا ول ایہو جے کتے آ ویسن جیڑھے صرف کھاوݨ دن، باقی نیندر توں علاوہ انہاں دا ٻیا کوئی کم کائے نہیں ہوندا۔ نیندر کریندن تے یا وت ٹکر گھتی آؤ تے کھادی آندن، ٻیا انہاں دا کوئی کم کائے نہیں۔ بھائی جان، اساں نہیں گھن سڳدے، کوشش ہے، چاہے خرچہ کرݨا پوسی تھوڑا جیہا، اگر پیسے اساں لاؤں چا نا، ساکوں پتہ ہے ساݙے بڑے ویوز آسن، لیکن اللہ دا بندہ پیسے لاؤں کتھوں؟ ایہو تاں ساکوں تھوڑا جیہا سمجھاؤ چا۔ ٹھیک ہے، تساں محبت ہے تساں بھراواں دی، تساں بھائی ساکوں ݙسیندے ہو کہ یار اے کم کرو تہاݙے اچھے ویوز آسن، اے کم کرو اچھے ویوز آسن، اس طریقے نال ویڈیو بݨاؤ، او تہاݙی مہربانی ہے، تہاݙی محبت ہے میرا بھرا۔ تے لیکن اساں نہیں کر سڳدے پئے یار، میں آپ خود سوچینا بھئی 2، 4 لکھ خرچہ کریجے چا نا، ہک وکھرا دیرہ بݨاوݨا پوسی انہاں چیزاں کوں رکھݨ واسطے، وت او 2، 4، 5 لکھ دیاں او سامان چیزاں گھنݨیاں پوسن، مطلب ہرنیاں رکھو، شیر دا ٻچہ پالو، کبوتر پالو، تتر پالو، ایہو جیہاں چیزاں نا، تاں اے بڑے خرچے تھیندے ہوندن۔ تے عامر واسطے واقعہ قسم نال ٻہوں مشکل ہے ولاگ بݨاوݨا نا، ٻہوں۔ ہݨ او اوکوں میں نال گھن آواں، میں نال ودا راہوے، ٹر سڳدا بیچارہ۔ میں ہݨ سائیڈ تے تھی آیاں، اے ڳالھ میں اوکوں نہیں مطلب نہ میں سݨاوݨا چاہندا۔ ویڈیو تے شاید او ݙیکھسی تے اوکوں ارمان لڳدے ایہو جیہاں چیزاں دا، میں اوکوں کمنٹ ہی کوئی ایہو جیہا آیا پیا ہووے، نہیں ݙسیندا ہوندا۔ تے او شہر میں دیہات جیڑھا نا بڑا زبردست چینل ہے۔ تے اگر کوئی بندے کول اتنی پھرینت ہے نا، ایہو جیہا چینل بݨا گھنو، ٻہوں ویوز آندے نے اوہو جیہے چینل تے۔ تے باقی ہݨ میں ول وینا، اݙاہیں عامر کن وینا، او تاں تہاکوں پتہ، میں تہاکوں ݙسیندا پیاں بھئی او ایݙے میرے کن کیویں آوے، اوندے کن وینا، اوندے کول صلاح گھننا، اوکوں آہداں پیسے کٹھے کر، اے جیڑھی ڳاں کھڑی ہے، ایکوں ویچ، تے اڳے اوندی ہر شے وچا کے تے اساں کیتے آئی فون، ہݨ اوندے کول سارا کجھ وچا کے، کوئی کبوتر، چڑیاں وغیرہ، یہ وہ طوطے شوطے جے شے آندی ہے، او گھندے ہیں، پچھدے ہیں ایندے کول کیا آہدا ہے۔ ڳاں وچیندے پئے ہیں یارا۔ کیوں؟ کیوں دا کیا مطلب؟ ڳاں وچیندے پئے ہیں تیری، تے سامان گھندے پئے ہیں، تتر بٹیر، پورا پرا سارا کجھ۔ ہک ݙوہر آوے تے ٻلی رڑی کیتی۔ اوئے اللہ دے بندے کوں سمجھاؤ، شیر کوں ٻلی کھا ویسی۔ شیر تے ڳاں نال نہیں آندا۔ بڑے شیر نہیں آندا، اے نا ککڑی گھنوں، پکھی گھنوں، تاں میݙے کبوتر ہن نا، ٻلی ہکی دفعہ رڑی کیتی ڳئی ہئی۔ ٻلی رڑا کریندی۔ حال ملیر، ملیر پئی، ملیر کول پچھدے ہیں، کیا کرنا چاہیے؟ عوام آہدی ہے، او ہک شہر میں دیہات ولاگ ہے۔ صحیح آہدی ہے۔ تے او رکھی پئن، ہرنیاں رکھی پئن تے بڑے پروٹوکول نال او ویڈیو بݨائی پئن، انہاں دے ملین توں اُتے ویوز ہن۔ او آہدن تساں ایہو عامر کوں کم کر ݙیو۔ ہک تے جیویں نا ویسے آہدے تساں ٹھیک ٹر نہیں سڳدا، تے ایندا مطلب اے ہے کہ او گھر ٻہہ کے ولاگ اپݨا بݨا سڳدے انہاں نے، لیکن یار اتنا خرچہ نہیں تھیندا۔ ہݨ اے ایندے کول پچھدا ٻیٹھا میں، اے تے ککڑ نہیں گھن سڳیندا ساݙے کول، کیا کروں ݙس؟ صحیح ہے، کجھ کرݨ واسطے نا کجھ ویچݨی پوندی ہے کشا، ایویں کشا نہیں آندی۔ کشا کرݨ کیتے نا کشا پہلے کٹھی کرݨی پوندی ہے۔ اساں تے کوئی نہ، بس یوٹیوب توں پیسہ آوے تے اساں اپݨے اخراجات پورے کروں، لیکن جیڑھا کاروبار ہے نا اوندے تے پہلے پیسہ لاوݨا پوندا ہے، اے ہی سمجھ آندی پئی ہے ساکوں۔ ابا کٹیسی، آکھسی ہکا ڳاں کھڑی ہے، اوہا ویچ ہوئی وے۔ اڳے رڑا کیتی ٻیٹھے، کہیں لے لیلا وکدا پیا ہے، آئی فون آندا پیا ہے، کہیں لے سٹینڈ آندا پیا ہے، کہیں لے کشا۔ او ابو جان ہوری اتھے ہوٹل تے کھڑن، اساں اتھے ولاگ ودے بݨینے۔ اچھا، پہلی ڳالھ آئی فون گھدا سے نا، آئی فون تے ساݙیاں ٹک ٹاک تے ویڈیو رک ڳئی ہن۔ او یار، اوکوں تاں بھا لاؤ تاں چلدیاں ہن ودیاں، روکی ویندیاں ہن۔ تے او میں آہدا پیا عوام ساݙی اتلی ہے جیڑھی نا، ساکوں اوویں ڳالھیں کڈھدی ہے۔ او آہدی ابا جیڑھا ہے نا، او ہوٹل تے کھڑا ہے تے پتر ہوری کیمرہ چا کے، موبائل چا کے ولاگ ودے بݨینے، ایندے ٹکے دا فائدہ کائنی، یہ ہے، وہ ہے۔ تے اساں آہدے کہ چار آنے آوے نا، کوئی چلو ݙسوں اپݨے کوں جیڑھے ہن تاں سمجھاوݨ دی، پر او آہدے انہاں کوں کیا پتہ کیا رولا گھتی ودن، او تاں آہدے نہیں، شغل لائی ودن، ٻیا تاں کوئی کم کونی۔ کوئی چار آنے آوے نا، اساں وت انہاں کوں آکھوں بھئی یار ساݙے اتھوں نظام چلدا پیا ہے، اساں تاں بݨیندے ودے ہیں، کیویں عامر؟ جی ہاں جی، عوام تاں ایویں آکھݨا ہے، او جو بس ساݙا موبائل چایا ݙیکھدے۔ یار عوام عوام تاں آہدی پئی موبائل چا کے ودن نا، اے ایویں ہک شغل طور ویڈیو نہیں، باقی ایندے وچ کشا کائنی۔ تے ساکوں تاں کشا نہ کشا ݙسدی پئی، اللہ خیر کرے۔ کوئی نظام جیلے سدھا تھی ڳیا، ساݙیاں موجاں بݨ ویسن، اساں وت امیر نہیں تھیوݨا چاہندے، لیکن اساں آہدے ہیں ساݙے اخراجات تاں پورے تھیندے رہسن کم سے کم۔ روزگار اڄ کل بڑا اوکھا، تہاکوں پتہ ہے۔ تے اے تاں آہدے میری دوائیاں تھیندیاں رہون، بس والی موج ہے۔ ہاں یار، ہک چڑھݨ کیتے کشا گھن گھناں، چلو وت ہی صحیح ہے۔ کوئی ویل چیئر، کوئی ایہو جیہا ماحول آہدا بݨا گھناں نا، تے بس میں او ٻیا دا کیا ایہو کرنا، اتنا پیسہ، او غریب کرنا کیا ہے اتنا پیسہ؟ سمجھ آندی پئی؟ اساں آہدے او کہیں دا، کہیں کول نہ منگے، اساں اوندے کول منگوں، اوندا چینل ہوسی، اوندا نظام ہوسی۔ تے تساں بھراواں دی محبت ہے، تساں ویڈیو ݙیہدے ہو، تے باقی لو you کر چھوڑ تے اینڈ he کر چھوڑ۔ ہاں، جیڑھے بھی بھائی ہے ویڈیو پوری ݙیکھ گھدے، جو تہاکوں ویڈیو چنڳی لڳے تے لائک فالو ضرور کر ݙیسو۔ ملدے ہیں اڳلی ویڈیو اچ۔ اللہ حافظ۔ اللہ حافظ۔ ٹھیک ہے ملیر، اللہ حافظ۔ اللہ حافظ۔